أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وبعد، اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا نۇرۇددىن ئەس-سابۇنى رەھىمەھۇللاھ يازغان ئەل-بىدايە مىنەل كىفايە فىل ھىدايە ناملىق ئەقىدە ئەل-ماتۇرىدىيە ھەققىدە يېزىلغان بۇ كىتابنىڭ جاۋازۇ رۇئيەتىللاھ دېگەن بابتا تۇرۇۋاتىمىز ھالا. شۇ بابنىڭ ۋەل ئەھادىسۇ فى ھازەل بابى كەسىرە دېگەن يېرىگە كېلىپ توختىغان ئىدۇق، شۇ يەردىن باشلايمىز. بىز ئالدىنقى دەرستە ئاللاھ ئەززە ۋە جەللىنى ئاخىرەت ھويلىسىدا مۇئمىنلارنىڭ كۆرۈشىنىڭ ۋاجىپ ئىكەنلىكىنى، ھەق ئىكەنلىكىنى، بۇنىڭ ئەقىلدە مۇمكىن، نەقىل بىلەن ۋاجىپ ئىكەنلىكىنى ئىسپاتلاپ ئۆتكەن ئىدۇق. ئەمدى بۈگۈنكى دەرسىمىزدە بولسا مۇشۇ، ۋە ئىلگىرىكى دەرسىمىزدە قۇرئانى كەرىمدىن بولغان دەلىللارنى سۆزلەپ ئۆتكەن ئىدۇق. بۈگۈنكى دەرسىمىزدە ھەدىستىن بولغان دەلىللارنى ۋە ئەقلىي دەلىللارنى سۆزلەپ ئۆتىمىز ۋە قارشى تەرەپنىڭ ئەقلىي دەلىللىرىگە جاۋاب بېرىپ ئۆتىمىز. مۇسەننىپ دەيدۇكى، ۋەل ئەھادىسۇ فى ھازەل بابى كەسىرە. بۇ بابتىكى ھەدىسلەر نۇرغۇندۇر، كۆپتۇر. ۋە ئەشھەرۇھا، ئۇ ھەدىسلەرنىڭ ئەڭ مەشھۇرراقى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تۆۋەندىكى قەۋلىدۇر. ئىننەكۇم سەتەرەۋنە رەببەكۇم كەما تەرەۋنەل قەمەرە لەيلەتەل بەدرى يەۋمەل قىيامە. لا تۇضاممۇنە فى رۇئيەتىھى. پەيغەمبەر دەيدۇكى، شۈبھىسىزكى، سىلەر رەببىڭلارنى قىيامەت كۈنىدە خۇددى ئاينىڭ 14-كېچىسى ئاينى كۆرگىنىڭلاردەك كۆرىسىلەر. لا تۇضاممۇنە فى رۇئيەتىھى. ئۇنى كۆرۈشتە قىستىلىشمايسىلەر. ئەي لا تۇضاممۇنە دېگەن گەپ، لا تەتەزاھەمۇنە دېگەن بولدى. يەنى بۇ دۇنيادا، مەسىلەن، پادىشاھ بىرسى يا پادىشاھ يا ۋەزىر دېگەندەك يۈز ئابرۇيلۇق بىر ئادەم كەلسە، بۇنى كۆرۈشكە ئادەملەر يىغىلغان ۋاقتىدا، توپلانغان ۋاقتىدا قانداق بولىدۇ؟ زەھمەت بولۇپ كېتىدۇ. زەھمە، زەھمە، قىستىلاڭچىلىق، ترافىك، سىقىلىپ كېتىدىغان ئىش بار. لېكىن ئاينى، كۈننى نەچچە مىليون ئادەم ھەممىسى ئۆزىنىڭ ئولتۇرغان يېرىدە ئولتۇرۇپ، تۇرغان يېرىدە تۇرۇپ كۆرەلەيدۇ. ھېچقانداق قىستالماي، ھېچقانداق قىينالماي، ھېچقانداق قىستىلىشماي. خۇددى شۇنىڭدەك، سىلەرمۇ ئاللا تائالانى كۆرۈشۈڭلاردا قىستىلىشماي، ھەممىڭلار ئۆزۈڭلارنىڭ تۇرغان يېرىدە كۆرەلەيسىلەر، دەۋاتىدۇ. بۇ يەردىكى بۇ ھەدىسنىڭ مەنىسى ھەرگىزمۇ ئاللا تائالانى ئايغا ياكى كۈنگە ئوخشىتىش ئەمەس، بەلكى شۇ قىيامەتتىكى كۆرۈش ئەھۋالى خۇددى ئاينى، كۈننى كۆرگەندە ئادەملەر قىستالمىغاندەك، ئاندا تالىشىپ بىر-بىرسىنى ئىتتىشمىغاندەك، كۆرەلمەي قالمىغاندەك، ئاللا تائالانى مانا كۆرەلەيسىلەر ماڭا دېمەكچى. ئېنىق كۆرۈشتىكى ۋەجھى شەبەھ نېمە؟ فىل ۋۇدۇھ، لا فىل قەمەر. ۋە فى ھازا تەشبىھۇ، بۇنىڭدا، بۇ ھەدىستە تەشبىھۇ رۇئيەتىللاھى تائالا بىرۇئيەتىل قەمەر فىت تەيەققۇنى ۋەل ۋۇدۇھ. بۇ ھەدىستە ئاللا تائالانى كۆرۈشنى ئاينى كۆرۈشكە ئوخشىتىش باردۇر. نېمە جەھەتتىن دېسە، فىت تەيەققۇن دېگەن جەزمەن كۆرۈش ۋە ۋەل ۋۇدۇھ دېگەن گەپ ۋە ئوچۇق، روشەن، ئېنىق كۆرۈشتە دەيدۇ. لا تەشبىھۇل مەرئىي بىل مەرئىي، بۇ يەردە كۆرۈلگەن نەرسىنى كۆرۈلگەن نەرسىگە ئوخشىتىش ئەمەس دەۋاتىدۇ. يەنى بىزدە تەشبىھتە مۇشەببەھ، مۇشەببەھۇن بىھ، ۋەجھۇ شەبەھ، ئەدات تەشبىھ دەپ تۆت دانە تەرەپ بار تەشبىھنىڭكى. ما ھەدىسكە قارايدىغان بولساق، ھەدىستىكى سەتەرەۋنە رەببەكۇم، رەب تائالا بۇ يەردە، رۇئيەتۇر رەب، ئاللا تائالانى كۆرۈش نېمىگە ئوخشىتىلغان؟ نېمە بۇ يەردە؟ مۇشەببەھ. ئاينى كۆرۈش، رۇئيەتۇل قەمەر نېمە؟ مۇشەببەھۇن بىھ. ئەمدى لا تۇضاممۇنە فى رۇئيەتىھى. بۇ يەردىكى ۋەجھى شەبەھ نېمە قىلىنغان؟ ھەزىپ قىلىنغان. ۋەجھى شەبەھ ھەزىپ قىلىنغان. نېمە ئۈچۈن؟ بۇ تەشبىھ بەلىغ بولۇش ئۈچۈن. تەشبىھ بەلىغ بولۇش ئۈچۈن. ئەمدى ۋەجھى شەبەھ ھەزىپ قىلىنغان بولسا، ۋەجھى شەبەھ نېمە دېسەڭلار؟ يەنى فىت تەيەققۇن ۋەل ۋۇدۇھ. ئاللا تائالانى كۆرۈش بىلەن ئاينى كۆرۈشنىڭ ئوخشاشلىق تەرىپى قايسى دېسەڭلار، يەنى ئاللا ئاينى كۆرگەن ئادەم ئوچۇق كۆرەلەيدۇ، ئېنىق كۆرەلەيدۇ. ئاي چىققان بولسا جەزمەن كۆرىدۇ، بۇلۇت بولمىغان چاغدا. كۈننىمۇ جەزمەن كۆرەلەيدۇ. ئوچۇق كۆرەلەيدۇ. خۇددى شۇنىڭدەك ئاللا تائالانىمۇ جەزمەن كۆرىدۇ ۋە ئوچۇق كۆرىدۇ دېمەكچى. لا تشبيه المرئي بالمرئي. بۇ يەردە مەرئىينى مەرئىيگە ئوخشىتىش ئەمەس مەقسەت. يەنى ئاللا تائالانى ئايغا ئوخشىتىش ئەمەس. ياكى ئاينى ئاللا تائالاغا ئوخشىتىش ئەمەس. چۈشەندىڭلارمۇ؟ شۇنى ئوخشاتماسلىق كېرەك. ليس كمثله شيء وهو السميع البصير. ونقل حديث الرؤية، ئەمدى مۇشۇ رۇئيە، ئاللا تائالانى كۆرۈش ھەدىسىنى 21 عددا من كبراء الصحابة وعلمائهم رضوان الله عليهم أجمعين. كۆرۈش ھەدىسىنى 21 نەپەر ساھابە، ساھابىلارنىڭ ئەڭ چوڭلىرىدىن ۋە ئالىملىرىدىن، ئاللا ئۇلاردىن رازى بولسۇن، 21 نەپەر ساھابە نەقىل قىلغان ئىدى دەيدۇ. مۇشۇ ھەدىسنى 21 نەپەر ساھابە، كاتتىلىرى، ئالىملىرىدىن تېخىمۇ. فيكون مشهورا. ئانداق بولغاندىن كېيىن بۇ مەشھۇر بولىدۇ، مەشھۇر. ھەدىس نېمىدە، بىز ھەدىسنى قانچىگە بۆلگەن ئىدۇق؟ بىزنىڭ ھەنەپىي مەزھىپىدە ھەدىس ئۈچكە بۆلۈنىدۇ. ھەدىسنىڭكى راۋىيلىرىنىڭ ئازلىقى، كۆپلۈكى جەھەتتىن، باعتبار كثرة الرواة وقلته، ئۈچكە بۆلۈنىدۇ ھەنەپىي مەزھىپىدىكى ھەدىس قائىدىمىزدە. بىرى نېمە؟ مۇتەۋاتىر. ئۇنىڭدىن تۆۋىنى مەشھۇر، ئۇنىڭدىن تۆۋىنى ئاھاد. ئەمما باشقا ھەدىس، ئەھلى ھەدىسنىڭ كۆز قارىشىدا شۇ دېگەندە، بۇ چوڭ جەھەتتە ئىككىگە بۆلۈنىدۇ. يەنى بىرى مۇتەۋاتىر، يەنى بىرى ئاھاد. لېكىن مەشھۇر دېگەن دېسە، مەشھۇر دېگەن ئاھادنىڭكى ئەڭ يۇقىرى قىسمى. ئاھادنىڭكى يۇقىرى قىسمى. ئاھادنى بىر قانچىگە بۆلىدۇ بۇ. شۇنىڭ بىلەن، لېكىن بىزنىڭكى ھەنەپىي مەزھىپىدە شۇ دېگەندە، مەشھۇر مۇتەۋاتىرنىڭ بىر قىسمى. مەشھۇر مۇتەۋاتىرنىڭ بىر قىسمى. نېمىشقا دېسەڭلار؟ چۈنكى مەشھۇر بىلەن خاسنى ئاملىغىلى بولىدۇ. خاسنى مۇقەييەتلىگىلى بولىدۇ. ئامنى خاسلىغىلى بولىدۇ. قۇرئاندىكى خاسنىڭ ئۆزىگە ھۆكۈم نېمە قىلغىلى بولىدۇ؟ مەشھۇر بىلەن ھۆكۈمنى ئارتىپ، يەنە باشقا بىر ھۆكۈمنى ئۇنى مۇقەييەتلەپ قەيتلىگىلى بولىدۇ. ئاندىن زىيادە قىلغىلى بولىدۇ ھۆكۈمنى. مەشھۇر ھەدىس بىلەن. چۈشەندىڭلارمۇ؟ شۇنىڭ بىلەن مانا، مۇشۇ ھەدىس مەشھۇر ھەدىس. ئۇنىڭ خۇددى مەشھۇر ھەدىس قىلىپ مۇتەۋاتىرغا، مۇتەۋاتىر مەنىۋىگە مۇئامىلە قىلغاندەك مۇئامىلە قىلىمىز. يەنى بۇنى مەشھۇر ھەدىسكە ئىنكار قىلغان ئادەم خۇددى مۇتەۋاتىرغا ئىنكار قىلغان ئادەمگە ئوخشاپ كېتىدۇ. مۇتەۋاتىرغا ئىنكار قىلغان ئادەم كاپىر بولىدۇ. ئەمدى مەشھۇرغا ئىنكار قىلغان ئادەممۇ كاپىرلىققا يېقىنلاپ قالدى دېگەن گەپ. كۇفرغا يېقىنلاپ قالدى دېگەن گەپ. خەتەرلىك ئەھۋال. فيكون مشهورا بحيث لا يسع إنكار. يەنى ئۇنى ئىنكار قىلىشقا بولمايدىغان دەرىجىدىكى مەشھۇر بولىدۇ. وكذا اختلف الصحابة. شۇنىڭدەك ساھابىلەرمۇ ھەم ئىختىلاپلاشتى. نېمىدە دېسە، في أن النبي عليه السلام، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ، هل رأى ربه ليلة المعراج أم لا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مىئراج كېچىسى رەببىنى كۆردىمۇ ياكى كۆرمىدىمۇ دېگەندە، ساھابىلەر ھەم ئىختىلاپلاشتى. واختلافهم، بۇلارنىڭ ئىختىلاپلىشىشى، يدل على جواز الرؤيا. يەنى ئاللا تائالانى كۆرۈشنىڭ جائىز ئىكەنلىكىگە دالالەت قىلىدۇ. نېمە؟ لأن العقلاء، چۈنكى ئاقىللار دېگەن، إنما يختلفون في وجود الجائز. يەنى جائىز بار يەردە ئىختىلاپلىشىدۇ. لا في وجود المحال. يەنى جائىزنىڭ بارلىقىدا، جائىزنىڭ بارلىقى ھەققىدە يا يوقلۇقى ھەققىدە، جائىز بولغان نەرسىنىڭ بارلىقى ياكى يوقلۇقى ھەققىدە ئىختىلاپلىشىدۇ. لا في وجود المحال، مۇمكىن ئەمەس بولغان نەرسىنىڭ بارلىقى ياكى يوقلۇقى ھەققىدە ئەمەس دەيدۇ. ئەمدى بۇ يەردىكى بۇ چىققان ئىككى مەسىلە، ئاللا تائالانى ئاخىرەتتە كۆرۈشتە ھېچبىر شەك شۈبھە يوق. تالاش تارتىش يوق، شۇنداقمۇ؟ گەپ مۇ يەردە ھازىر، ما بۇ دۇنيادا. بەزى ساھابىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، ئاللا تائالانى مىئراجغا چىققاندا ئۆز كۆزى بىلەن كۆرگەن دېگەن ساھابىلەر بار. ئائىشە سىددىقە رەزىياللاھۇ ئەنھا باشلىغان ساھابىلەر كۆرمىگەن دېگەن ساھابىلەر بار. دېمەك، ساھابىلەرنىڭ ئوتتۇرىسىدا نېمە بولدى؟ ئىختىلاپ يۈز بەردى. مۇشۇ ئىختىلاپنىڭ يۈز بەرگەنلىكىنىڭ ئۆزى ئاللا تائالانى كۆرۈشنىڭ جائىز ئىكەنلىكىگە نېمە؟ دەلىل. ئەگەر ئاللا تائالانى كۆرۈشنىڭ جائىز بولمىغان بولسا، ھەرگىزمۇ بۇ ئىختىلاپ قىلىنمىغان بولاتتى. چۈشەندىڭلارمۇ؟ بۇنداق دېگەنلىك مەنىدە جاۋازۇ رۇئيا بىلەن ۋۇجۇدۇ رۇئيانى ئايرىۋېلىڭلار. جاۋازۇ رۇئيا بۆلەك گەپ، ۋۇجۇدۇ رۇئيا بۆلەك گەپ. كۆرۈشنىڭ يۈز بەرگەنلىكى، ۋۇقۇئۇ رۇئيا، بۇ باشقا مەسىلە. جاۋازۇ رۇئيا، بۇ باشقا مەسىلە. كۆرۈش جائىز دېگەن باشقا گەپ، كۆرۈش يۈز بەردى، ئەمەلىيەتتە بولدى دېگەن گەپ، بۇ باشقا گەپ. چۈشەندىڭلارمۇ؟ ئەمدى مۇسەننىپ رەھىمەھۇللا بىزگە نەقلىي دەلىللارنى، سەمئىي دەلىللارنى، قۇرئاندىن بولغان ۋە ھەدىستىن بولغان دەلىللارنى سۆزلەپ بولغاندىن كېيىن، ئۆزىنىڭ قائىدىسى بويىچە مۇسەننىپ داۋاملىق بىرىنچى قىلىپ نېمىنى كەلتۈرىدۇ؟ نەقلىي دەلىلنى كەلتۈرىدۇ. ئىككىنچى قىلىپ ئەقلىي دەلىلنى كەلتۈرىدۇ. ئەسلى كالامشۇناسلارنىڭ، مۇتەكەللىملارنىڭ ئەسلى قائىدىسى ئەقلىي دەلىلنى نەقلىي دەلىلنىڭ ئالدىغا قويىدۇ. ئالدىغا قويىدۇ. لېكىن مانا مۇسەننىپنىڭ قائىدىسى نەقلىي دەلىلنى ئەقلىي دەلىلنىڭ ئالدىغا قويىدۇ. ماۋۇ ماتۇرىدىيلارنىڭكى سەل تەرىپى، ئەسلى ماتۇرىدىي مەزھىپىنىڭكى بىر ئالاھىدىلىكى نەقىلنى ئەقىلنىڭ ئالدىغا قويىدۇ. لېكىن ئەشئەرىيلەرنىڭكى تەرىپى بولسا، دەلىل كەلتۈرۈشتە ئەقىلنى نەقىلنىڭكى ئالدىغا قويىدۇ. ئەمەلىيەتتە بولسا، ئەشئەرىيلەر ئەقىلنىڭ ھېچقانداق رولى يوق. شەرىئەتتىنلا بولىدۇ ھەممە ئىشلار، نەرسىلەرنىڭ ياخشىلىقى، يامانلىقى شەرىئەتكىلا باغلىق دېگەن. ماتۇرىدىيلار شەيلەرنىڭكى ياخشىلىق، يامانلىقىنى بەزى شەيلەرنى ئەقىل ئارقىلىق بىلگىلى بولىدۇ. لېكىن بۇنىڭكى ۋاجىپ ياكى ھارام دېگەن ھۆكۈمى، ھۆكۈم ياكى ساۋاب، گۇناھ ساۋابقا ئېرىشىش ھەممىسى شەرىئەتكە باغلىق دېگەن. ئەمەلىيەتتە بولسا، ئەشئەرىيلەر پۈتۈنلەي نەقىلگىلا يۈزلىنىش كېرەك، ئەقىلگە يۈزلەنمەسلىكى كېرەك ئەسلى. لېكىن ئاۋۇنىڭكى ئاۋۇ ھۇسۇن قۇبۇھ مەسىلىسى نېمىگە ئۇدۇل كەلمەيدۇ ماۋۇ. ماۋۇ مەسىلىگە ئۇدۇل كەلمەيدۇ. لېكىن ماتۇرىدىيلارنىڭكى ھەممە ئىشى مۆتىدىل. مۆتىدىل. چۈشەندىڭلارمۇ؟ بۇلار دېگەنلىك ئەقلىي دەلىلنى خاتا دېگەنلىك ئەمەس. ئەقلىي دەلىل كۈچلۈك. ئەمما نەقلىي دەلىل بىزگە نىسبەتەن ئەقلىي دەلىلدىن ھەم مۇھىم. ئەقلىي دەلىلنى بىلمىسە، بىر ئادەم گۇناھكار بولمايدۇ. ئەمما نەقلىي دەلىلنى بىلمىسىچۇ، خەتەر، ئەھۋال خەتەر، ئاخىرەتتىكى ئەھۋال. چۈنكى ساۋاب، نەقلىي دەلىل نېمىگە باغلىق؟ ساۋاب گۇناھقا، جازا ئىقابقا باغلىنىدۇ. ئەقلىي دەلىلچۇ، ئەگەر بىر ئادەم ئەقلىي دەلىلنى بىلمەي ئۆتۈپ كېتىپ قالىپ قالسا، ئۇنى قىيامەت كۈنى سوئال سوئال كەلمەسلىكى مۇمكىن. لېكىن نەقلىي دەلىلنى بىلمىسىچۇ، بۇنىڭ مەسىلىسى سوئال سورۇ بار. شۇنداق. مۇقەددەم. ئەمدى ومن حيث المعقول ياكى ومن حيث المعقول. بىز ئەمدى بۇ ئەقلىي دەلىل جەھەتتىن نثبت أن إمكان الرؤية في الشاهد. بىز شۇنى ئىسپاتلايمىزكى، أن بولسا، أن نثبت بولسا ياخشى بولىدۇ. بىز شۇنى ئىسپاتلايمىزكى، إمكان الرؤية في الشاهد دېگەن گەپ رېئاللىقتىكى كۆرۈشنىڭ ئىمكانىيىتى. شاھىد دېگەن گەپ رېئاللىق دېگەن گەپ ئەمدى. ئەمەلىيەتتە، ھەقىقەتتە دېگەن گەپ. إنما نشأ من الوجود لا غير. رېئاللىقتىكى بىزنىڭكى كۆرۈشنىڭ ئىمكانىيىتى، مۇمكىنچىلىكى پەقەتلا ۋۇجۇدتىن پەيدا بولغان، ئۇنىڭ غەيرىدىن ئەمەس. ۋۇجۇد. بىز نېمىشقا كۆرىمىز؟ شەيئىلەرنى نېمە ئۈچۈن كۆرەلەيمىز دېسە، لأنه موجود. بىزنىڭ شەيئىلەرنى كۆرۈشىمىزدىكى سەۋەب ئۇنىڭ بولغانلىقىدا. ئەگەر ئۇ شەيئىلەر بار بولمىغان بولسىدى، كۆرەلمەس ئىدۇق. چۈشەندىڭلارمۇ؟ مۇشۇ ئاساسىي سەۋەب. شەيئىلەرنىڭ كۆرۈلۈشىدىكى ياكى كۆرۈلۈشىنىڭ جايىزلىقىدىكى بىردىنبىر ئىللەت نېمە؟ وجوده. ئۇنىڭكى بارلىقى. ئەگەر بولمىسا ئىدى، كۆرۈلمەيتتى. مۇشۇنى بىلىش كېرەك. ئەمدى سوئال كېلىشى كېرەك. ئاندا، بۇ نېمە ئۈچۈن ئانداق بولىدۇ؟ ئاندىن نېمە ئۈچۈن ئانداق بولىدۇ دېسە، چۈنكى ئەگەر بىز نەرسىلەر جىسىم، ئەراد، جىسىم، ئەراد دەپ ئىككى خىلغا بۆلۈنىدۇ. ئەرادلار، مەسىلەن، ئەرادلار لون، رەڭ، پۇراق، ھەرىكەت دەپ بىر قانچە قىسىمغا بۆلۈنىدۇ، مەسىلەن. ھەرىكەت، رەڭلەر ئاق، قارا دەپ ئىككى، نەچچە خىلغا بۆلۈنىدۇ، مەسىلەن. ئاق قارىغا ئوخشىمايدۇ. بىزنىڭ قارىنى كۆرگەنلىكىمىز ئەگەر شۇ قارىنىڭ قارىلىقىدىن بولغان بولسا ئىدى، بىز ئاقنى كۆرەلمىگەن بولاتتۇق. ئاق نېمىشقا؟ ئاق نېمىگە؟ قارىغا قارىمۇ قارشى. ئەگەر بىزنىڭ قارىنى كۆرگىنىمىز قارىلىق ئىللىتى بولغان بولسا، بىز ئاقنى كۆرەلمەيتتۇق. نېمە ئۈچۈن دەڭلار؟ چۈنكى ئاق قارا بىلەن قارىمۇ قارشى نەرسە. ئانىڭ ئەكسىنى بىز كۆرمىگەن بولاتتۇق. دېمەك، بىزنىڭ قارىنى كۆرۈشىمىزدىكى ئىللەت نېمە؟ قارا ئەمەسكەن. سواده. قارىلىق ئەمەسكەن. ھە، ئانداق بۇنىڭ رەڭلىكى ئەمەسكەن. ئەمدى ئاندا بىز بىر قۇز چوڭايتتۇق. ئەرەز بولغاندىن كېيىن كۆرەلىدۇق دېسەك، جىسىملار ئەرەزلەر بىلەن قارىمۇ قارشى نەرسە. لېكىن بىز جىسىملارنىمۇ كۆرەلىدۇق. ئانداق بولغاندىكىن، دېمەك، بۇنىڭ ئەرەز جىسىملىكىمۇ نېمە ئەمەسكەن؟ بىزنىڭ كۆرۈشىمىزنىڭ ئىللىتى ئەمەسكەن. ئانداق بولسا نېمە، يەنە بىر چوڭايتىپ قارىساق، جىسىملار، ئەرەزلەر ھەممىسى نېمىكەن؟ مەۋجۇت. بار. بار نەرسىكەن. ھە. بۇ نەرسىلەر بار بولغانلىقى ئۈچۈن بىز نېمە قىلالىدۇق؟ كۆرەلىدۇق دېگەن يەرگە كەلدۇق. چۈشەندىڭلارمۇ؟ شۇ گەپنىڭ مەنىسى مۇشۇ مانا. إنما نشأ من الوجود لا غير. والله تعالى موجود فيجوز أن يرى. ئەمدى ئاللا تائالا باردۇر. ئاللا تائالا مەۋجۇت. بىز ئاشۇ نەرسىلەرنى بىلگەندە سىلسىلەتى، سىلسىلە نېمىدە، ئىلمىل، ھېلىقى، ئىلمىل مەنتىقتا سىلىگە سىلسىلەتۇل ئەجناس دەپ بىر سىلسىلە ئۆگەتتۇق. بۇ جىنسلارنىڭكى سىلسىلىسى دەپ. ئەڭ تۆپىسى ئەل ۋۇجۇدتىن باشلىنىدۇ، ئەل ۋۇجۇد. ۋۇجۇد بىرى، بىرسى ۋۇجۇد. بىرسى ئاللا تائالا، ئەل مەۋجۇد، بىرى ئاللا تائالا. ئاللا تائالانىڭ ۋۇجۇدى نېمە؟ ئەل ۋۇجۇد ۋاجىب. ۋۇجۇد ئىككى خىل بولىدۇ. بىرى ۋۇجۇد ئەل مۇمكىن، يەنە بىرى ۋۇجۇد ئەل ۋاجىب. ۋۇجۇد ئەل ۋاجىب ياكى ۋاجىب ئەل ۋۇجۇد. ۋاجىب ئەل ۋۇجۇد ئاللا تائالا. ئاللا تائالانىڭكى بارلىقى ۋاجىب، بىر نەرسىدىن پەيدا بولمىغان. ئاندىن كېيىن ئەمدى بىز يەنە بىر ۋۇجۇد ئەل مۇمكىن، مۇمكىن ئەل ۋۇجۇد. مۇمكىن ئەل ۋۇجۇدتىن چۈشىمىز ئاستىغا. مۇمكىن ئەل ۋۇجۇد جىسىم. جىسىم ئىككىگە بۆلۈنىدۇ. بىرى جاماد، يەنە بىرى جىسمۇ نامى، بىرى جىسمۇ ئەل جاماد. ئۇنىڭ كەينىدىن نامى ئىككىگە بۆلۈنىدۇ. نامى بىرى ھايۋان، يەنە بىرى ناباتات، نابات. ھايۋانات قانچىگە ئىنسان، پەرەس، ھەيسان دېگەن نەچچىگە بۆلۈنۈپ كېتىدۇ دەپ شۇنداق بۆلگەن ئىدۇق شۇ يەردە. نەدىن باشلىدۇق؟ ئاشۇ يەردە مانا ۋۇجۇدتىن باشلىدۇق، ھە؟ چۈشەندىڭلارمۇ؟ دېمەك، ئاشۇ بىر نەرسىنىڭ بار بولغانلىقى ئۈچۈن ئۇنى كۆرۈش نېمە؟ كۆرۈلۈشى، كۆرەلىدۇق ھەم كۆرۈلۈشى جائىز. نەرسىلەر بار بولغانلىقى ئۈچۈن كۆرەلىدۇق ھەم بار بولغانلىقى ئۈچۈن كۆرۈش جائىز. ھە، لېكىن ئاندا دېگەنلىكىنىڭ ئۆزى ھەم بار بولغان نەرسىنى ھەممىنى كۆرىمىز دېگەنلىك ئەمەس. كۆرۈش جائىز. كۆرۈلۈشى جائىز. بار بولغانلىقى ئۈچۈن. ھە، ئاللا تائالا مەۋجۇدۇن. ئاللا تائالا باردۇر. فيجوز أن يرى. ئانداق بولغاندىن كېيىن ئاللا تائالانىڭ كۆرۈلۈشى جائىزدۇر. ودلالة ذلك، ئاشۇنىڭ دالالىتى، أنا رأينا في الشاهد. ئۇنىڭ دالالىتى، يەنى ئاللا تائالانىڭ بارلىقى ۋە كۆرۈلۈشىنىڭ جائىزلىقىنىڭ دەلىلى شۇكى، بىز رېئاللىقتا أشياء مختلفة الحقائق دېگەن ھەقىقەتلىرى مۇختەلىپ بولغان بىر مۇنچە نەرسىلەرنى كۆرىمىز. بىز رېئاللىقتا، ئەمەلىيەتتە ھەقىقەتلىرى، ماھىيەتلىرى مۇختەلىپ بولغان بىر مۇنچە نەرسىلەرنى كۆرىمىز. ئات، ئېشەك، قوي، كالا، ئىنسان، ھايۋان، يىلان دېگەندەك ھەقىقەتلىرى مۇختەلىپ بولغان نەرسىلەر. مەسىلەن، نحو الجواهر والأجسام. جەۋھەرلەرگە ئوخشاش، جىسىملارغا ئوخشاش، ألوان المتضادة، يەنە بىر ألوان مختلفة دېگەن ئوخشىمىغان رەڭلەرگە ئوخشاش. كالبياض والسواد، ئاق، قارا رەڭلەرگە ئوخشاش. والأكوان المختلفة دېگەن ھەر خىل ھەرىكەتلەرگە، ئەكۋان دېگەن ھالەت، ھە؟ الأكوان المختلفة دېگەن ھەر خىل ھالەتلەرگە ئوخشاش، مەسىلەن، كالحركة، ھەرىكەت ھالىتى، والسكون دېگەن جىم تۇرۇش، ھەرىكەتسىزلىك ھالىتىگە ئوخشاش، مەسىلەن. والحركة بحقيقتها تخالف السكون. ئەمدى ھەرىكەت ئۆزىنىڭ ھەقىقىتى بىلەن سۈكۈن، يەنى جىم تۇرۇشقا مۇخالىپ كېلىدۇ، قارىمۇ قارشى كېلىدۇ، ئوخشىمايدۇ. وكلاهما، ھەرىكەت بىلەن سۈكۈن ھەر ئىككىلىسى يخالفان السواد والبياض، قارا بىلەن ئاققا قارىمۇ قارشى كېلىدۇ. يەنى ھەرىكەت بىلەن سۈكۈن، ما قولنىڭ ھەرىكەت قىلىشى، ھەرىكەت قىلماي چۈشۈپ تۇرۇشى، ما تامنىڭ ئاقلىقىغا ئوخشىمايدۇ. ھە، ما ئىشىكنىڭ قارىلىقىغا ئوخشىمايدۇ. بۇنىڭ، بۇ باشقا نەرسە. والأعراض بجملتها دېگەن ئەرەزلەر، يەنى ھادىسىلەر، بجملتها، ئۆزىنىڭ ئومۇمىسى بىلەن تخالف الأجسام، جىسىم ۋە جەۋھەرلەرگە قارىمۇ قارشى، يەنى ئوخشىمايدۇ. جىسىم جەۋھەرلەرگە ئوخشىمايدۇ. فلا بد، ئانداق بولغاندىكىن، فلا بد من وصف عام يشمل الكل دېگەن. ئانداق بولغاندىكىن بىر ۋەسفى ئام لازىم. ئومۇمىي بىر سۈپەت لازىم. ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدىغان ئومۇمىي بىر سۈپەت لازىم. نېمىشقا دېسە، ليحال جواز الرؤية إلى ذلك الوصف. بۇ يەردىكى ليحال، ليحول بولسا بولىدىكەن. يەنى ليحول جواز الرؤية إلى ذلك الوصف. يەنى كۆرۈشنىڭ جائىزلىقى ئاشۇ سۈپەتكە يۆتكىلىشى ئۈچۈن. لينقل دېگەن گەپ. ئاشۇ سۈپەتكە يۆتكىلىشى ئۈچۈن. نېمىشقا؟ لتطرد العلة. بۇ ئىللەت تطرد دېگەن گەپ، يەنى مۇتتەرىد بولۇشى. مۇتتەرىد دېگەن گەپ جامى. سىلەر تەرىپنىڭ بابىدا مۇتتەرىد، مۇنئەكىس دېگەننى ئوقۇغان. مۇتتەرىد دېگەن جامى بولۇش، مۇنئەكىس دېگەن مانى بولۇش. يەنى تەرىپنىڭكى شەرتلىرىدىن بۈگۈنكى دەرسىمىز بەلكى ئوقۇشىمىز مۇمكىن بۈگۈنكى دەرستە. تەرىپنىڭ شەرتىدىن بىرى تەرىپنىڭ بولۇشى كېرەك. جامى مانى بولۇش كېرەك. يەنى مۇئەررەفنىڭ ئەفرادلىرىنى ھەممىنى ئۆز ئىچىگە ئالغان بولۇشى ۋە مۇئەررەفنىڭ ئەفرادلىرىنىڭ غەيرىنى ئۆزىنىڭ ئىچىدىن چىقىرىۋېتىشى ۋە كىرگىلى قويماسلىق، كىرگىلى قويمايدىغان بولۇشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن جامە دېگەن مۇتتەرىد، مانى دېگەن مۇنئەكىس. چۈشەندىڭلارمۇ؟ ئەمدى مۇشۇ سۈپەت، يەنى جامە مانى بولۇش ئۈچۈن، مۇشۇ سۈپەتتىن ئىبارەت بولغان بۇ ئىللەت جامە مانى بولۇش ئۈچۈن نېمە بولۇشى كېرەك؟ بۇنى ئاممە، بىز سۈپەت، ئاممىي، ئومۇمىي سۈپەتتىن بىرنى، ئومۇمىي سۈپەتتىن بىرسى بولۇشى كېرەك. وليس ذلك، يەنى ئاشۇ ئومۇمىي سۈپەت بولسا، ئاشۇ ئىللەت بولسا، جامە مانى بولغان ئىللەت بولسا، إلا الوجود. دېگەن گەپ ۋۇجۇدتىن باشقا بىر نەرسە ئەمەستۇر. پەقەتلا ۋۇجۇد، يەنى شۇ شەيئىلەرنىڭ بارلىقىدۇر. يەنى مەسىلەگە بېشىدا چۈشەندۈرۈپ بەرگەن نەرسە مۇشۇ گەپ. چۈشەندىڭلارمۇ؟ بېشىدا مەسىلەگە چۈشەندۈرۈپ بەردىم. يەنى بىز بىر نەرسىلەرنى كۆرۈشتىكى ئاساسىي ئىللەت نېمىكەن؟ شۇ نەرسىنىڭ بارلىقى. العلة في رؤية الأشياء، يا في جواز رؤية الأشياء هو الوجود، ياكى وجودها. خوش. خوش، ئەمدى فإن قيل. ئەمدى بىز مۇشۇ يۇقىرىقى مەسىلىنى تەتقىق قىلىپ بولغاندىن كېيىن، ئەمدى بىزگە بىر ئېتىراز كەلسە دەيدۇ. فإن قيل لا نسلم بأن ما سوى الأجسام مرئي. بىز جىسىملاردىن باشقا نەرسىلەرنىڭ كۆرۈلۈشىگە تەسلىم بولمايمىز دېيىلىپ قالسا. بىز قانداق دېدۇق؟ ھەممە نەرسە كۆرۈلىدۇ دېدۇق بېشىدا. بىز قارايدىغان بولساق، نەرسىلەر يا جىسىم، يا نېمە بولىدىكەن؟ جەۋھەر، يا جىسىم، جىسىم جەۋھەر، يا ئەرەز بولىدىكەن. ئەرەزلەر يا رەڭ، يا ھالەت بولىدىكەن، يا پۇراق بولىدىكەن. بۇ نەرسىلەر بىرسى-بىرسىگە ئوخشىمايدىكەن. ھەممىنى يىغىپ توشاپ ئەكەلگەندىن كېيىن، ئاخىرى بۇلارنىڭ كۆرۈلۈشىدىكى سەۋەبىنىڭ شۇ نەرسىلەرنىڭ بارلىقى ئىكەن، دەپ شۇ گەپنى قىلساق، بىز سىز ئانداق دەپ كەتكىنىڭىزگە جىسىمدىن باشقا نەرسىلەرنى كۆرگىلى بولمايدۇ. سىز دەپ كەتتىڭىز، پەقەت جىسىمنى كۆرەلەيمىز. ھەرىكەت دېگەن نېمىكەن ئۇ؟ ھەرىكەتنى كۆرەلمەيمىز. ھالەت دېگەن نېمىكەن؟ كۆرەلمەيمىز. رەڭ دېگەننى كۆرەلمەيمىز دەپ بىرسى. رەڭ دېگەننى بەس، رەڭنى كۆرمەيمىز. جىسىمنى، رەڭنىڭ جىسمىنى كۆرىمىز دەپ بۇنداق گەپنى بىرنى قىلسا بىرسى. دەپ قاپ قالسا. ئەمدى رەڭنى كۆرەلمەيمىز دېگەن گەپ ھەم بىر گەپ، ئەمدى رەڭ دېگەننى كۆرگىلى بولىدۇ ئادەتتە. لېكىن ئەمدى رەڭنىڭ جىسمىنى كۆرىمىز، ئۆزىنى كۆرەلمەيمىز دەپ بىرسى دەپ قالسا دەيدۇ. ھە، يەنى بىز جىسىملاردىن باشقا نەرسىلەرنىڭ كۆرۈلىدىغان نەرسە ئىكەنلىكىگە تەسلىم بولمايمىز، بەلكى المرئي عندنا، بىزنىڭكى كۆز قارىشىمىزدا كۆرۈلىدىغان نەرسە دېگەن المتحرك والساكن، ھەرىكەتلەنگۈچى ۋە چۈك تۇرغۇچى. لا الحركة والسكون، ھەرىكەت ئەمەس، چۈك تۇرۇش ئەمەس. ھەرىكەت ۋە جىم تۇرۇش بۇ كۆرۈلمەيدۇ، بەلكى ھەرىكەت قىلغان ئادەم ۋە چۈك تۇرغان ئادەمنى كۆرگىلى بولىدۇ. وكذلك في سائر الأعراض، شۇنىڭدەك قالغان رەڭلەردىمۇ شۇنداق. قالغان ھادىسىلەردىمۇ بىز ئۇ ھادىسىنىڭ ئۆزىنى كۆرمەيمىز، بەلكى شۇ ھادىسە يۈز بەرگەن نەرسىنى كۆرەلەيمىز، جىسىمنى كۆرەلەيمىز دەپ بىرسى مۇنداق، ناھايىتى ئەقىلگە مۇۋاپىق كەلگەندەك كۆرۈنىدۇ ئەمدى. كەلتۈرسە بۇنىڭ بېرىدىغان جاۋاب، ھە؟ قارىساڭلار، ما گەپ بەك توغرىدەك كۆرۈنىدۇ سىلەرگە ھازىر. توغرىدەك، ئەقلىڭلار شۇنى قوبۇل قىلىۋاتىدۇ، ھە، مۇنداق ئىكەن دەپ. مۇئتەزىلە مۇنداق يەردىن ھۇجۇم قىلىدۇ داۋاملىق. سىلەر، ھە، راست ئانداق ئىكەن دەپ قالىسىلەر. بۇنىڭ جاۋابى دەيمىزكى، قلنا إنكار رؤية هذه الأعراض، بۇ ئەراز، يەنى بۇ ھادىسىلەرنى كۆرۈشنى ئىنكار قىلىش، إنكار الحس والمشاهدة دېگەن ھېس بىلەن مۇشاھەدەنى ئىنكار قىلغانلىقتۇر. ھېس دېگەن گەپ، يەنى سەزگۈ ئەزا، بەش سەزگۈ. ئاڭلاش، كۆرۈش، پۇراش، تۇتۇش، تېتىش قابىلىيەتلىرىنى بىر يوققا چىقارغانلىق بولىدۇ. مۇشاھەدە دېگەن گەپ رېئاللىقنى، مۇشاھەدە دېگەن گەپ رېئاللىقنى نېمە قىلغانلىق بولىدۇ؟ ئىنكار قىلغانلىق بولىدۇ. فإن الحركة والسكون، چۈنكى ھەرىكە ۋە سۈكۈن دېگەن، ھەرىكە ۋە سۈكۈن دېگەن، لو لم يكونا مرئيتين، لو لم يكونا مرئيين، ئەگەر بۇ ئىككىسى كۆرۈلگۈچى بولمىغان بولسىدى، بىز ھەرىكەت بىلەن چۈك تۇرۇشنى كۆرمىگەن بولساق ئىدۇق، لما وقع التمييز بين المتحرك والساكن بحاسة البصر. يەنى ھەرىكەتلەنگۈچى بىلەن چۈك تۇرغۇچىنىڭ ئارىسىدا بحاسة البصر، يەنى كۆرۈش سەزگۈسى بىلەن پەرقلەندۈرۈش يۈز بەرمىگەن بولاتتى. يەنى لم يميز، پەرقلەندۈرۈلمىگەن بولاتتى. بىز ئەگەر ھەرىكەت بىلەن سۈكۈننى كۆرمىگەن بولساق، ھەرىكەتلەنگۈچى بىلەن چۈك تۇرغۇچىنىڭ ئوتتۇرىسىدىكى پەرقنى كۆرۈش سەزگۈسى بىلەن ئايرىيالمىغان بولاتتۇق، پەرقلەندۈرەلمىگەن بولاتتۇق. كما لا يقع التمييز بالبصر بين الحار والبارد. خۇددى قىزىق بىلەن سوغۇقنى، تاتلىق بىلەن ئاچچىقنى بىز كۆرۈش سەزگۈسى بىلەن ئايرىيالمىغاندەك. بىز ئىسسىق بىلەن سوغۇقنى، تاتلىق بىلەن ئاچچىقنى، شېرىن بىلەن ئاچچىقنى كۆزىمىز بىلەن كۆرۈپ بىلگىلى بولمىغاندەك. بىز قىزىق نەرسە دېگەن بىرنى، بىر تۈتۈن چىقىپ تۇرسا، قىزىق دەپ بىلىمىز، لېكىن تۈتۈن چىقمىغان نەرسىدىن بىرنى بىز كۆزىمىزدە كۆرۈپ بىلەلەيمىز؟ بىلەلمەيمىز. شۇ كىچىك بالىنى بىلەلمىگەنلىكى ئۈچۈن تۇتۇپ سالدى بەزى نەرسىنى، ئەقلى يېتمىگەنلىكى ئۈچۈن. چەينەككە قولى كۆيۈپ يىغلايدۇ، مەسىلەن. بەزەن ئاچچىق تاتلىق نەرسىنى تېتىپ باقمايدۇ، بىلەلەمدۇ؟ بىلەلمەيمىز. بىز قىزىق بىلەن سوغۇقنى نېمە بىلەن بىلىمىز؟ بىزنىڭ لەمس قۇۋۋىتىمىز بىلەن بىلىمىز، لەمس. يەنى سېزىش قۇۋۋىتى بار. بۇنداق بەدەنلەرگە بىر نەرسە تەگسە، تەگكەننى بىز تۇيىدىغان، سېزىدىغان قۇۋۋەت بىلەن بىلەلەيمىز. بىر نەرسىنىڭ ئاچچىقلىقى ياكى تاتلىقلىقىنىچۇ زەۋق بىلەن بىلەلەيمىز، تېتىش. شۇڭا مۇشۇ ئوخشاش. بىر نەرسىنىڭ قىزىقلىقى بىلەن سوغۇقلۇقىنى باشقا سەزگۈ بىلەن بىلىمىز. بىر نەرسىنىڭ ئاچچىقلىقى بىلەن تاتلىقلىقىنى باشقا سەزگۈ بىلەن بىلىمىز. شۇنداق ئوخشىمايدۇ ھەممىسى بىر نەرسە ئەمەس. تېلېفون ئالدى. ھازىر ما سۇنى ئىچتىك، قاراڭلار. مەن ما سۇنىڭ سوغۇقلۇقىنى مېنىڭ تىلىمدىكى لەمس قۇۋۋىتى بىلەن بىلدىم. شۇنداقمۇ؟ لەمس، ھاسەتى لەمس بىلەن بىلدىم. لېكىن ما سۇنىڭكى تەمىنى، ما سۇنىڭ تەمىنىكى نورمال تەملىكىنىچۇ زەۋق، ھاسەتى زەۋق بىلەن بىلدىم. شۇنداقمۇ؟ ھەممىسى ئۆزىنىڭ خىزمىتى بار، مەخسۇس. ئەمدى كۆزنىڭ قىلىدىغان ئىشىنى ئېغىز قىلالمايدۇ، ئېغىزنىڭ قىلىدىغان ئىشىنى قۇلاق قىلالمايدۇ. ھەممىسىنىڭ ئۆزىنىڭ مەخسۇس خىزمىتى بار. لما لم تكن هذه الأعراض مرئية. كما، لما لم تكن هذه الأعراض مرئية. كما لا يقع التمييز بالبصر بين الحار والبارد والحلو والحامض. لما لم تكن هذه الأعراض مرئية. يەنى مۇشۇ ھادىسىلەر كۆرەلگۈچى بولمىغاندىكىن، كۆرەلگۈچى بولمىغاندىكىن. خۇددى مۇشۇ ھادىسىلەر كۆرەلگۈچى بولمىغاندىكىن. خۇددى ئاچچىق بىلەن تاتلىقنى كۆز بىلەن بىلگىلى بولمىغاندەك، سوغۇق بىلەن ئىسسىقنى كۆز بىلەن بىلگىلى بولمىغاندەك، ھەرىكەتلەنگۈچى بىلەن ھەرىكەت قىلماي شۇ تۇرغۇچىنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرقنىمۇ كۆز بىلەن بىلگىلى بولمىغان بولاتتى. ئەگەر مۇشۇ ھادىسىلەر كۆرۈنمىگەن بولسا كۆزگە دەۋاتىدۇ. وتحقيقه، بۇ مەسىلىنىڭكى تېخى تەھقىقاتى بۇ. تېخىمۇ ئىنچىكىلەپ تەتقىقلەپ كىرسەك مۇنداق. بۇ مەسىلىنىڭ تەتقىقاتى شۇكى، أنا لا نشك في علمنا بالتفرقة بين حالتي الحركة والسكون في جسم واحد. بىز شۇنىڭدا شەك قىلمايمىزكى، في علمنا بالتفرقة بين حالتي الحركة والسكون في جسم واحد. بىر جىسىمدىكى ھەرىكەت ھالىتى بىلەن سۈكۈن ھالىتىنىڭ ئارىسىدىكى پەرقنى بىلىشىمىزدە ھېچبىر شەك قىلمايمىز. وأسباب العلم، ئىلىمنىڭ سەۋەبلىرى بولسا ئۈچ خىل سەۋەبى بار. ئىمما ئەقىل ياكى بىز بىلىمىز دېدۇق مامدا. بىرىنچى بىز بىر جىسىمدىكى ماقۇلامدىكى قاراڭلار، ماندا تۇرغان ھەرىكەت بىلەن مۇندا تۇرغان ھەرىكەتنى بىز بىلىشىمىز شەك يوق. بىلدۇك ھە؟ ماقۇلامنىڭ مۇنداق قىلغىنىنىمۇ بىلدۇك، مىدىرلىماي ھەرىكەت قىلماي تۇرغىنىنىمۇ بىلدۇك. مۇشۇ بىلىش ئەمدى. بۇنى نېمە بىلەن بىلدۇك؟ بۇ بىلىش يا نېمە بىلەن بولىدۇ؟ يا ئەقىل بىلەن بولىدۇ، يا ھېس، سەزگۈ ئەزا بىلەن، بەش سەزگۈ ئەزاسىنىڭ بىرى بىلەن بولىدۇ، يا خەۋەر بىلەن بولىدۇ. ئۈچ نەرسىنىڭ بىرى. أسباب العلم ثلاثة دەپ بېشىدا ئوقۇغاندىمۇ مۇمكىن. ئەمدى، وهذا العلم، خوش، بۇ ئىلىم. ھازىر مەن قولامدىكى، ما قولامنىڭ ھەرىكەت قىلغان. بىرىمىزگە مەن قالايسىز مەيەگە. ما قولنىڭ ھەرىكەت قىلغاندىكى ھالىتى بىلەن ھەرىكەت قىلمىغاندىكى ما ھالەتنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق، ئوخشىماسلىقنى، مۇنداق تۇرغاندا مۇنداق تۇردى. ھەرىكەت قىلغاندا مۇنداق تۇردى. ماۋۇ ئوخشىماسلىقنى ئەقىل ئارقىلىق بىلەمدۇق بۇنى؟ ياق. ئەقىل بىلەن ئىشى يوق بۇنىڭ. خەۋەر بىر كىم دەپ بەردى ھازىر؟ ياق، خەۋەر بىلەن ئىشى يوق. بۇنى نېمە بىلەن بىلدۇق بۇنى؟ بىزنىڭكى ھېس بىلەن بىلدۇق. ئەمدى ھېسنىڭ ئەزاسىدىن ئاڭلاپ مانا، ئاڭلىدىڭلارمۇ مانا؟ ئاڭلىدىڭلارمۇ ھازىر؟ پۇرىدىڭلارمۇ؟ بۇنىڭلاردا تېتىدىڭلارمۇ؟ ياق، قانداق قىلدىڭلار؟ كۆردۈڭلار. كۆزۈڭلاردا كۆرۈپ بىلدىڭلار، ھە؟ دېمەك، مۇشۇنى ھاسەت بەسەر بىلەن كۆردۇك دەيدۇ. يەنى، وهذا العلم، بۇ بىلىم، ليس من باب العقل. ئەقىلنىڭ بابىدىن ئەمەس. وقد انعدم الخبر، بۇ يەردە خەۋەر يوق. ئاندىن فتعين الحس، بۇ يەردە ھېس تەيىن تاپتى. ويستحيل حصول هذا العلم، بۇ ئىلىمنىڭ بالشم دېگەن گەپ، پۇراش، والذوق، تېتىش، واللمس، تۇتۇش، والسمع، ئاڭلاش بىلەن ھاسىل بولۇشى مۇمكىن ئەمەس. ئانداق بولغاندىكىن فتعين البصر. كۆرۈش سەزگۈسى تەيىن تاپىدۇ. دېمەك، كۆرۈلىدۇ دەپ بىزگە نېمە قىلىپ، تەقرىر قىلىپ ئەكەپ بەردى. فإن قيل، ئەمدى ئەگەر مۇنداق دېيىلسە، كيف تصح دعواكم؟ يەنە بىر ئېتىراز كەلسە، سىلەرنىڭ بۇ داۋايىڭلار قانداقمۇ توغرا بولىدۇ؟ وكثير من الموجودات لا يرى. نۇرغۇنلىغان بار نەرسىلەردىن كۆرۈلمەيدىغانلىرى نۇرغۇنغۇ. سىلەر كۆرۈشنىڭ جائىزلىقى ئىللىتى، علة جواز الرؤيا الوجود دېدىڭلار. شۇ نەرسىنىڭ بارلىقى دېدىڭلار. ئەممىسى نۇرغۇنلىغان بار نەرسىلەر كۆرۈلمەيدۇ. مەسىلەن، جىننى كۆرگىلى بولمايدۇ، مالايىكىنى كۆرگىلى بولمايدۇ. ئۇلار بار تۇرسا، ھە؟ ئەمدى ئۇ گېپىڭ خاتاغۇ دەپ سوراپ سالسا، مەسىلەن، دەيدۇكى، قۇلنا، بىز دەيمىزكى، التزمنا بهذا التعليل، بىز بۇ تەلىل بىلەن جواز رؤية كل موجود لا وجودها. بىز ھەر بىر مەۋجۇتنىڭ كۆرۈلۈشىنىڭ جائىزلىقىنى، بۇ تەلىل بىلەن ھەر بىر بار نەرسىنىڭ كۆرۈلۈشىنىڭ جائىز ئىكەنلىكىنى لازىم تۇتتۇق. لا وجودها دېگەن ئۇنىڭ كۆرۈلگەنلىكىنى ئەمەس. ھەممە بار نەرسىنىڭ كۆرۈلگەنلىكىنى ئەمەس، ھەممە بار نەرسىنىڭ كۆرۈلۈشى جائىز دېمەكچى، بىز دېمەكچى بولغىنىمىز. وما من موجود، ئانداق بولغاندىكىن ھەر قانداق بىر بارلىق، تجوز رؤيته، ئۇنى كۆرۈش مۇمكىن. ئۇنى كۆرۈش مۇمكىن. لكن الله تعالى، بىراق ئاللا تائالا أجرى العادة بعدم رؤية بعض الموجودات. بەزى بار نەرسىلەرنى كۆرمەسلىكنى ئاللا تائالا، كۆرمەسلىك بىلەن ئادەتنى جارى قىلىپ قويدى ئاللا تائالا. نېمىشقا؟ لحكمة، ئۆزى بىلىدىغان ھېكمەتنىڭ جەھىتىدىن. لا أنه ليس بجائز الرؤيا. ئۇنى كۆرۈش جائىز ئەمەس ئىكەنلىكىدىن ئەمەس، ئاللا تائالا بىلىدىغان ھېكمەتنىڭ سەۋەبىدىن بەزى نەرسىلەرنى كۆرۈلمەيدىغان قىلىپ قويدى بۇ دۇنيادا. فإن قيل، ئەگەر مۇنداق دېيىلىپ قالسا، ئەمىسە لو كان الله مرئيا، ئەگەر ئاللا كۆرەلگۈچى بولغان بولسا، بۇ بىر تەرەپتىن، كۆرگۈچىنىڭ بىر تەرىپىدىن، كۆرگۈچىنىڭ بىر تەرىپىدە بولغان بولاتتى. يەنى مەن سىزنى ھازىر مەيەردە ئالدىمدا سىز مېنىڭكى. يا كۆرۈش دېگەن يا ئالدىدا بولىدۇ، يا كەينىدە، يا ئوڭدا، يا سولدا، يا ئۈستىدە، يا ئاستىدا. بىر تەرەپتە، ئالدى تەرەپتىن بىر تەرەپتە بولىدۇ. ھە. فإنا ما رأينا في الشاهد شيئا إلا وهو في جهة. بىز رېئاللىقتا بىرەر نەرسىنى كۆرمىدۇق. ئىللا دېگەن، ئەگەر كۆرسەك، بۇ بىر تەرەپتە، مۇشۇ كۆرگۈچىنىڭ، بىزدىن بولغان كۆرگۈچىنىڭ ئالدى تەرەپلىرىدىن بىر تەرەپتە بولىدۇ، دېگەن بۇ سوئالنى قويسا، ئۇنىڭ كەينىدىن ئاللا تائالا تەرەپتە ئەمەس، ئاللا تائالا تەرەپتە بولۇشتىن نېمە، پاك مۇنەززەھ تۇرسا، بۇنى سىز، ئاللا تائالانىڭ كۆرۈلۈشى جائىز دېگەن گەپتىن، ئاللا تائالا بىر تەرەپتە دېگەن گەپ چىقىدۇ، دېگەن سوئالنى قويسا، قۇلنا، ئۇنىڭغا دەيمىزكى، الرؤية إثبات الشيء. كۆرۈش دېگەن، رۇئيە دېگەن نېمە؟ تەرىپىنى دەۋاتىدۇ. رۇئيە دېگەن نېمە؟ ما هو الرؤيا؟ تەرىپ قىلىۋاتىدۇ، تەرىپ. رۇئيە دېگەن إثبات الشيء كما هو بحاسة البصر. يامان ماقالا ما تەرىپنىڭ نوچىلىقىنى. كۆرۈش دېگەن نېمە دېگەن گەپ دېسە، يەنى كۆرۈش دېگەن كۆرۈش سەزگۈسى بىلەن بىر نەرسىنى ئاشۇ ئەسلىدىكى ھالىتىدىكىدەك ئىسپاتلاش دېگەن بولدى. كۆرۈش دېگەن نېمە دېگەن گەپ دېسە، بىزنىڭكى كۆرۈش سەزگۈمىز بىلەن، كۆرۈش ئەزايىمىز بىلەن بىر نەرسىنىڭ ئاشۇ ئۆز ئەينىنى، ئۆز ئەينى ھالىتىدە ئىسپاتلاش. كۆرۈش دېگەن نېمە؟ بىر نەرسىنى ئاشۇ بىزنىڭ كۆرۈش سەزگۈمىز بىلەن ئۆز ئەسلىدىكى ھالىتىدە نېمە؟ ئىسپات قىلىش دېگەن بولىدۇ. مانا چۈشەندىڭلارمۇ؟ ھە، ئانداق دېگەندىكىن، فإن كان المرئي، ئەگەر كۆرۈلگۈچى بجهة يرى في جهة. ئەگەر كۆرۈلگۈچى بىر تەرەپتە بولسا، بۇ بىر تەرەپتە كۆرۈلىدۇ. وإن كان منزها عن الجهة، ئەگەر تەرەپتىن مۇنەززەھ زات بولغان بولسا، شۇنداق ئۆز ئەينى ئەسلىدىكى ھالىتى بىلەن، يەنى بىر تەرەپتىن مۇنەززەھ بولغان ھالەتتە كۆرۈلىدۇ. قالماس جاۋاب، ماشائاللا. سۇبھاناللا. أليس أنا ما علمنا في الشاهد؟ ئەمەسمۇ، مۇنداق ئەمەسمۇ؟ بىز رېئاللىقتا بىرەر نەرسىنى بىلمەيمىز، إلا وهو في جهة من الجهات. بىز بىلىدىغان نەرسىنىڭ ئۆزى تەرەپلەردىن بىر تەرەپتە، بىز بىلىدىغان نەرسىمىز، رېئاللىقتا بىز بىلىدىغان نەرسىمىز ئۆزى تەرەپلەردىن بىر تەرەپتە بولىدۇ. ئاندىن كېيىن بىز ئاللا تائالانى بىلىمىز. ئاللا تائالانى قانداق بىلىمىز؟ بار، ھەممە جەھەتلەردىن مۇنەززەھ ھالەتتە بىلىمىزغۇ. خۇددى شۇنىڭغا ئوخشاش. فكذا هذا. شۇنىڭغا ئوخشايدۇ. خۇددى بىلگىنىمىزگە ئوخشاش، كۆرۈشىمىزمۇ شۇنىڭغا ئوخشايدۇ. والدليل على صحة ما قلنا. بىزنىڭ دېگەن گېپىمىزنىڭ توغرىلىقىغا بولغان دەلىل بولسا، أن الله تعالى، ئاللا تائالا بىزنى كۆرۈپ تۇرىدۇ. ولسنا بجهة منه. ئاللا تائالادىن بىز بىر تەرەپتە ئەمەس. ئاللا تائالادىن بىر قارشى بىر تەرەپتە ئەمەسلىكى، ئاللا تائالا بىزنى كۆرۈپ تۇرىدۇ. فكذلك نراه ولا يكون بجهة منا. يكونمىكىن ئايەت ئەسلىدە؟ يكونمۇ؟ فكذلك نراه ولا يكون. يرى ذاته وليس هو بجهة منه. بىزدە مەندە فكذلك نراه ولا يكون بجهة منا دەپتۇ. شۇنىڭدەك بىز ئاللا تائالانى كۆرىمىز، ئاللا تائالا بىزدىن بىر تەرەپتە بولمايدۇ. بىزنىڭ بىر تەرىپىمىزدە بولمايدۇ. فإن قيل، ئەگەر مۇنداق دېيىلىپ قالسىكى، لو كان الله مرئيا لرأيناه في الحال. ئەگەر ئاللا تائالا كۆرۈلگۈچى بولغان بولسا ئىدى، ئاللا تائالانى بىز دەرھال كۆرگەن بولاتتۇق. شۇ ھالەتتە، ھازىرقى مۇشۇ ھالىتىمىزدە كۆرگەن بولاتتۇق. إذ لا خلل في أبصارنا، چۈنكى بىزنىڭ كۆزلىرىمىزدە ھېچبىر خەلەل، مەسىلە يوق. ولا حجاب عليه، كۆزلىرىمىزدە پەردە يوق. نېمىشقا كۆرمەيمىز بىز ئاللا تائالانى ھازىر؟ دېگەن سوئالنى قويسا، قلنا، ئۇنىڭغا دەيمىزكى، ما جاز رؤيته، ئۇنى كۆرۈش جائىز بولغان نەرسە، إنما نراه إذا خلق الله رؤية ذلك الشيء في العباد. ئاللا تائالا بەندىلىرىدە ئاشۇ شەيئىنى كۆرۈشنى ئاللا تائالا ياراتقان چاغدا كۆرەلەيمىز. ما جاز رؤيته إنما نراه إذا خلق الله رؤية ذلك الشيء في العباد. كۆرۈش جائىز بولغان نەرسىنى ئاللا تائالا بەندىلەردە ئاشۇ نەرسىنى كۆرۈشنى ياراتقان چاغدا كۆرەلەيمىز. يارىتىش، كۆرۈش، بىز كۆرۈش جائىز بولغان نەرسىنى ئاللا تائالا خالىغان چاغدا كۆرۈش قۇدرىتىنى بىز يارىتىپ بەرگەن چاغدا كۆرەلەيمىز. لېكىن كۆرۈش جائىز بولمىغان نەرسىنىچۇ؟ ئاللا تائالا قۇدرەت يارىتىپ بەرمەيدۇ ئۇنىڭغا. في العباد دېگەن بىزدە في أبصار. فإذا لم يخلق لا نراه. ئاللا تائالا ئەگەر يارىتىپ بەرمىسە كۆرەلمەيمىز. وإن كان هو مرئيا في ذاته. ئەگەر ئۇ ئۆزىنىڭ زاتىدا كۆرۈلگۈچى بولسا، وإن كان هو مرئيا في ذاته، ۋە ئەگەر ئەمدى ئۆز زاتىدا كۆرۈلگۈچى نەرسە بولسا، كالجني، مەسىلەن، وإن كان هو مرئيا في ذاته، مەيدىكى ھۇۋا ۋەسلى ئىكەن. ئەگەرچەندە ئۇ ئۆز زاتىدا كۆرۈلىدىغان نەرسە بولسىمۇ، ئەمەلىيەتتە ئۆزى كۆرۈلىدىغان نەرسە بولسىمۇ، ئاللا تائالا بىزگە ئۇنى كۆرۈش قۇدرىتىنى يارىتىپ بەرمىسە، كۆرەلمەيمىز بەزى نەرسىلەرنى. مەسىلەن، كالجني، مەسىلەن، جىننى دېگەن جىن، كالجن. جىنغا ئوخشاش. جىن دېسەك كۆپ شەكلى، جىننى دېسەك بىرلىك شەكلى، شۇنداق مۇفرەت. جىنغا ئوخشاشكى، يراه المصروع، ساراڭلاپ قالغان، جىن چاقلىشىپ قالغان ئادەم نېمىنى، جىننى كۆرەلەيدۇ. بىز كۆرەلمەيمىز. ولا يرى من حوله، ئەتراپىدىكىلەر ئۇنى كۆرەلمەيدۇ. والنبي عليه السلام، ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوخشاشكى، رأى، پەيغەمبەر ئەلەيھىسسالام جىبرىئىل ئەلەيھىسسالامنى كۆردى، ولم يره أصحابه. جىبرىئىل ئەلەيھىسسالامنى رەسۇلۇللانىڭ ئەسھابلىرى كۆرمىدى، مەسىلەن. وأوضح من ذلك، ئۇنىڭدىنمۇ ئوچۇقراق، شۇنىڭدىنمۇ ئوچۇقراق بىر مەسىلە، بىر مىسال. أن الهرة، مەسىلەن، مۈشۈك، تبصر الفأرة في الليل. مۈشۈك چاشقاننى كېچىدە كۆرەلەيدۇ. ولا نراها نحن. بىز كۆرمەيمىز. مەسىلەن، مۈشۈك ياپىلاق، بوما دېگەن نەرسە. كېچىدە ھەرىكەت قىلىدۇ. شەپەرەڭ كېچىدە كۆرەلەيدۇ، كۈندۈز كۆرەلمەيدۇ. ھە، بىز، ئاللا تائالا شۇنداق ياراتقاندا ئۇنى. بىز ئاندا ئاللا تائالا قانداق ياراتقان بولسا شۇنداق كۆرىمىز. ئاندا بۇنى بىزنىڭ كۆرگەن، كۆرمىگىنىمىزنىڭ ئۆزى بۇ نەرسىنىڭكى كۆرۈلگۈچى ئەمەس دېگەنلىكىنىڭ دەلىلى ئەمەس. بۇنى بىلىش كېرەك. ماشائاللا. لما قلنا، بىز دېگەن گەپنىڭ تۈپەيلىدىن. فإن قيل، ئەگەر مۇنداق دېيىلسە، لو كان الله مرئيا، ئەگەر ئاللا تائالا كۆرۈلگۈچى بولسا ئىدى، إما أن يرى كله أو بعضه، يا ھەممىسى كۆرۈلگەن بولاتتى، يا بەزىسى كۆرۈلگەن بولاتتى. وكلا القسمين محال، ھەر ئىككىلا قىسىم مۇمكىن ئەمەستۇر دېيىلسە، دەيمىزكى، نعارضكم بالعلم، بىز سىلەرگە ئىلىم بىلەن قارىمۇ قارشىلىق بىلدۈرىمىز. يعلم، ئىلىمنىڭ ھەممىسى بىلىنىدۇ ياكى بەزىسى بىلىنىدۇ ياكى ئەسلا بىلىنمەيدۇ. ئەسلا بىلىنمەيدۇ. ثم نقول، ئاندىن كېيىن دەيمىزكى، قسمة الكل، ھەممىسىنىڭ، قسمة الكل والبعض دېگەن گەپ، پۈتۈن ۋە پارچە دەپ تەقسىم قىلىش، فيما يتصور له الكل والبعض. پۈتۈنى بار ۋە پارچىسى بار نەرسىدە. پۈتۈنى ۋە پارچىسى تەسەۋۋۇر قىلىنىدىغان نەرسىدىدۇر. واستحال اتصاف الله تعالى. ئاللا تائالانىڭ پۈتۈن پارچە دېگەن گەپ بىلەن سۈپەتلىنىشى مۇمكىن ئەمەس. ئانداق بولغاندىكىن، فلا يصح التقسيم. بۇ تەقسىمىڭىزنىڭ ئۆزى توغرا ئەمەس. شۇڭا بۇ سوئالىڭىزنى ئۆزىڭىز چۆپ ئېتىپ يەڭ دېگەن بولدى. ئەمدى فەسىل، واختلف القائلون. ئەمدى ئاللا تائالانى كۆرۈشنى جائىز، كۆرۈلۈشى جائىز دېگۈچىلەر ئاللا تائالانى چۈشىدە كۆرۈش جائىز بولامدۇ ياكى بولمامدۇ دېگەن ئىختىلاپلاشتى. بىر تائىپە، ئۇلاردىن بىر تائىپە ئاللا تائالانى چۈشىدە كۆرۈش مۇمكىن ئەمەس دېگەنگە باردى. چۈنكى، لأن ما يرى في النوم خيال ومثال. چۈشىدە كۆرۈلگەن نەرسە بىر خىيال ياكى مىسالدۇر. وكلاهما على القديم محال. ئۇنىڭ ھەر ئىككىسى قەدىمكى مۇھال. ئەمما گەپنىڭ ئىلمى بەدىئ بىلەن كەلگەن، ھە، قافىيە. ھەر ئىككىلىسى قەدىم بولغان زاتقا مۇمكىن ئەمەستۇر. وجوز ذلك بعضهم. ئۇلارنىڭ بەزىسى ئاللا تائالانى چۈشىدە كۆرۈشنى جائىز دەپ قارىدى. من غير كيفية دېگەن شەرت بار. يەنى ھېچقانداق بىر ھالەتسىز، ھېچقانداق بىر تەلەپسىز، ھېچقانداق بىر قارىمۇ قارشى تەلەپسىز ۋە خىيال دېگەن گەپ، وخيال ومثال، ھېچقانداق بىر خىيالسىز ۋە ھېچقانداق بىر مىسالسىز. ۋە سەلەپ ئۆلىمالىرىدىن، نۇرغۇن ئۆلىمالاردىن ئۇلارنىڭ ئاللا تائالانى چۈشىدە كۆرگەنلىكى ھېكايە قىلىنغان. وجه ذلك، بۇنىڭكى يولى، بۇلارنىڭ دەلىلى دېمەكچى. أن ما جاز رؤيته في ذاته، ئۇنىڭ زاتىدا بۇنىڭ كۆرۈلۈشى جائىز بولغان نەرسە، لا يختلف بين النوم واليقظة، ئۇيقۇ بىلەن ئويغاقلىقنىڭ ئارىسىدا مۇختەلىپ بولمايدۇ. وتحقيق ذلك، بۇنىڭ تەھقىقى شۇكى، أن الرائي في النوم، چۈشىدە كۆرگۈچى ئىننەما چۈشىدە كۆرگەن نەرسە دېگەن نېمە؟ روھتۇر، قەلبتۇر. فيكون نوع مشاهدة يحصل للعبد. بەندىگە بىر نەۋئى، يەنى بىر خىل كۆرۈش، بىر خىل كۆرۈش ھاسىل بولغان بولىدۇ. كما قال عمر رضي الله عنه، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دېگەندەك، رأى قلبي ربي، مېنىڭ قەلبىم رەببىمنى كۆردى دېگىنىگە ئوخشاش دەيدۇ. وآخر دعوانا الحمد لله رب العالمين.